ناظرين سلطان ڪوٽ ۾ به ڪي ٽي اين نيوز جي چوڏهين سالگرهه تقريب منعقد ڪري ڪيڪ ڪاٽيو ويو ان حوالي سان ڏسون ٿا هيء رپورٽ. جيئن ته ناظرين پوري دنيا ۾ ڏسندڙ سنڌ جي واحد channel satellite K T N news Kashish ۽ K T N سالگرهه جي موقعي تي اڄ press club Sultan Kot at Hamain Sharif ۾ صحافي دوستن ڪي ٽي اين نيوز جي جيڪا آهي سالگرهه جو ڪيڪ ڪٽيو آهي وڌڪ هنن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هنن جا ڪهڙا ويچار آهن. سنڌي ٻولي کي دنيا ۾ اجاگر ڪندڙ ڪاوش گروپ ۽ ڪي ٽي اين جي پنهنجو سالگرهه جي پنهنجو موقعي تي ڪي ٽي اين جي پوري سٿ کي مبارڪباد پيش ڪيون ٿا ۽ انهي کان علاوه ڪي ٽي اين دنيا جو اهو واحد پهريون سنڌي چينل هيو جنهن سنڌي قوم کي پنهنجو سنڌي ٻولي کي دنيا ۾ اجاگر ڪيو ۽ هڪ پليٽ فارم تي گڏ ڪيو ۽ جيڪڏهن اڄ سنڌ ۾ جيڪو شعور آهي انهي ۾ جيڪڏهن چئجي ته K T N news Kawish group جون ڪوششون شامل آهن ته اها ڪو به واڌ نه هوندي. اڄ ڪي ٽي اين جي سٿ جو سالگرهه ڏينهن آهي اسان جي تمام گهڻي خوشي آهي ڪي ٽي اين هڪڙو اهو مضبوط پليٽ فارم آهي جنهن غريبن جو مظلومن جو آواز جهر جهنگ تائين کڻي ڪري اعليٰ ايوانن تائين پهچايو. اهي اهي علائقا جتي غريبن جي ڪو سار سنڀال نه لهندو هو، جڏهن به ڪي ٽي اين نيوز جهڙي مضبوط چينل تي اها خبر نشر ٿيندي ته الحمدلله انهن کي ڀرپور موٽ ملندي ۽ ڪي ٽي اين جي اها نشريات جنهن هميشه سنڌ جي ثقافت کي پروموٽ ڪيو، سنڌ جي ثقافت مطابق اهڙا اهڙا پروگرام نشر ڪيا جيئن جيڪا اسان جي نئين نسل آهي اها انهن کان پهريان اڻ واقف هئي جڏهن به اهي ڪي ٽي اين نيوز تي يا ڪي ٽي اين تي اهي پروگرام نشر ٿيندا هئا سنڌي ثقافت جي حساب سان تمام گهڻو ماڻهن ۾ انهن کي پذيرائي ملندي ۽ اسان ڪاوش ڪي ٽي اين جي پوري سٿ کي انهن جي سالگرهه ڏينهن تي مبارڪباد پيش ڪيون ٿا. مظلوم عوام جي آواز جي ترجماني ڪئي ۽ ان سان گڏ جيڪو آهي ته جھر جھنگ تائين انهي جيڪو آهي ته وڏي محنت ڪري پوري سنڌ جي مظلوم عوام جو آواز بڻيو ۽ اسان انهن کي سلام پيش ڪيون ٿا ۽ هنن جي جيڪو آهي سالگرهه جي موقعي تي سڄي ٽيم ۽ سڄي سٿ کي مبارڪباد. سنڌ جي ماڻهن کي اجاگر ڪيو ۽ ثقافت کي اجاگر ڪيو جيڪو ثقافت ڏينهن ملهايو ٿو وڃي مظلومن جو آواز بڻيو اسان سڄي سٿ کي ۽ نمائندن کي ڪي ٽي اين نيوز وارن کي مبارڪباد پيش ڏيون. اسان ڪي ٽي اين نيوز جي سالگرهه جي موقعي تي پوري سٿ کي مبارڪباد پيش ڪيون ٿا. ڪي ٽي اين نيوز اهو واحد چينل آهي جنهن مظلومن جو آواز بڻيو ۽ سنڌ جي هر مظلوم جو آواز اعليٰ ايوانن تائين پهچايو. ڪي ٽي اين نيوز کي اسان جي طرفان سالگرهه جون لک لک مبارڪون. ڪئميرا مين عبدالغفار سدايو سان گڏ Israr Ali Chandio, K T N news, Sultanpur.